أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 13واں پارہ 16 سے 17 رکوع کی تلاوت پڑھ لو. اللہ پاک اپنے بارگاہ میں قبول اور منظور کرے اور اللہ پاک مجھے صحیح پڑھنے کی توفیق دے. آمین ثم آمین. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار. قل لعبادي الذين آمنوا يقيمون الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم بيع فيه ولا خلال. الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم والفلك تجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. وإن قال إبراهيم ربي آمين ثم آمين. 13واں پارہ اور 16 سے 17 رکوع تک کی تلاوت میں پڑھی. یا اللہ پاک اس میں کوئی پڑھنے میں غلطی ہو تو معاف فرمانے والا معاف فرما، اور جو پڑھنے سننے والے ہیں یا اللہ پاک ان کے اوپر فضل و کرم کر اور ان کی جو اتنی دیر بلاتے ہیں پوری کر. یا پروردگار عالم اس رحمت کے صدقے سے تمام مسلمانوں کو شفاء عطا فرما اور ان کی جو مرادیں ہیں